اب بگوشی نوں قصہ کن۔ چے بگوشی؟ قصہ بگوشی، من ریکارڈ کناں، من تو بگوشی۔ ہمیشی گپ جنی۔ ہاں، میرو والا۔ ہاں۔ اے میرو لڑا واجہ گندی، گوشدار۔ مردے نام ہڑی۔ ہاں۔ ای دو براس ہیں۔ ہاں۔ ٹھیک ہے؟ کہ میرو، منا بدے گو من تی براس ہوں۔ ہاں۔ ہاں۔ وشی من ترا بوچے نہ دیں۔ دے منا بدے گو بابا منی حق شریدار۔ یعنی کار چلوپا جہلا بوتا، پہ گیش کار۔ ہاں۔ واجہ، ہڑی لیلا کتا، لیلا کتا، براسا نہ دات۔ ادا ہوشاپا اکرشاں جنوزانے چے بی۔ ہاں۔ جنوزانے بی ریپینی تے۔ ہاں۔ ہاں، نریپینی تے، ہاں، گرگا خدا بزان۔ وشی ہڑی، تو کورا گندے چدا جہلا کو من ترا گری۔ ہاں۔ ہاں۔ یہ زانت تنیگا کون ہستن جہلا۔ ہاں، ہوشاپا نیمگا۔ ہڑی سوپاں۔ ہاں۔ کونڈان جنان، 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 واجہ کور لیٹی۔ ہاں۔ چوش جمر تو کور آپ گاری، ڈگار ہشکاں۔ کئے وشی ہڑی سرا جلا رہ داتا۔ نو گورا ورن، ہاں۔ ڈگارا۔ ہاں۔ یعنی انا گوشی، چوکہ من میرو را لڑا گندی نو بالگتر گورانی چراگ بیائیں۔ چوکہ تی پسہ پیشگا گندی نو مازمنی 7 سالیں جنوزانی۔ ہاں۔ اے کبگی چوری دوران پالکن گورا، چکن گورا نہ جان۔ ہاں۔ آ ماسینا ماسین گورا نہ جان۔ واجہ کمان سرا۔ ہاں۔ ہاں۔ نو واجہ انچو ما ہوش تیر کتا۔ کمانا۔ ہاں۔ تیر کمانا جنتی۔ ہما وڑے آ وڑے کمان سرا ہاں، وڑے کمان سر سرا بینو۔ زانی کمان چونے، بلے کمان اس جتگی۔ یہ بور ہیں کہ گور ہیں؟ ہاں؟ یہ بور گوشگ بی گور۔ گور لا، ای گور نہ ہاری، بلاہی، نام گور انچی یا؟ رستری۔ ہاں، رستری۔ ناہارے ملکاں وا گارکاں۔ ہاں۔ چوکہ من میرو را لڑا گندی، بالگتر گورانی چراگ جائیں، بچو شکن۔ چوکہ تی پسہ پیشگا گندی، ماز منی 7 سالیں جنوزانی۔ ہاں۔